اے تہاڑے ہتھاں نی میل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں حتیب چوہدری اور تساں تکنے پئے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیر۔ امید ہے ہر کی طرح اللہ تعالیٰ نے حفظ و امان چ، اللہ پاک نے فضل و کرم نال اج نی خوبصورت ویڈیو کرنے جی آغاز۔ ماشاءاللہ، سب سے پہلے تو موسم بڑا پیارا آیا۔ میں کھلتے آں اس وقت باڑی وچ، ادھر تساں کی چیک کرانے آں، تھوم وغیرہ لایا وا۔ اے تھوم وغیرہ لایا تقریباً اک، دو، تین، چار کیارے، پنجواں چھوٹا جا۔ باقی ادھر ہے ماشاءاللہ کنک ہے، بڑی خوبصورت، بڑی پیاری۔ اس کی اساں گھرا نا پانی شانی لانے آں بورے نا، کیونکہ کافی ٹائم تھی چلن او بارش وغیرہ نہیں ہوئی دی، اس وجہ سے اس کی گھرا نا پانی شانی لانے آں۔ باقی تساں کی مول ماشا کو چیک کرانے آں، ادھر بھی تھوم وغیرہ لگے آ۔ اور باقی اس سائیڈ تساں کی چیک کرانے جی کہ روڈا ساڑی نا کم جڑا او شروع ہوئی گیا ہے۔ ادھر اساں نالی کڈی ہے، پانی جڑا ہے او اپنا جتنا گھرا نا سارا پانی سی او ایک سائیڈ کری تے اپنی باڑی اس نے وچ لایا ہے۔ باقی ادھر اے روڈا نا کوئی کم ہوئی رہیا ہے۔ حالے صرف 2 دن کم کیتا نے، تے اج چھٹی کیتی ہے نے، مے بی اک دو دن ہور چھٹی کرسن۔ اے کوئی ماشاءاللہ جڑا نو روڈ نا کم ہوئی رہیا ہے، جلد از جلد انشاءاللہ کمپلیٹ ہوئی جاسی۔ اتھوں اگے روڈ تھوڑی کچی ہے، باقی ہے کہ جتھے بھی کنکریٹ وغیرہ پینی ہے، اتھے کتے تے ککڑ اپنا فنگر پرنٹ چھوڑی جانے۔ اے باقی اس باڑی نا پانی اساں کڈیا ادھر نیچے لایا آیا۔ اے کوئی سین ہے جی، اوہدا جیاں روڈ بنی گئی ہے، باقی ساری ٹریفک بند ہے اور گڈیاں سامنے سو اوپر کار اتھے کھلائی تے اچھنے آں، جہانگیر بھائی نے کار۔ ماشاءاللہ، باقی تساں چیک کری سکنے ہو نظارے، بڑا ہی بہترین ماحول ہے۔ بالکل جی، اساں اس وقت ایک ہور جگہ آئے ہاں۔ تے اتھے اج کچھ، واہ واہ واہ، ایک ہور نہیں جگہ تے ہور کیڑی کوئی جگہ ہے؟ ایک ہور جگہ نا، کل کیونکہ اساں ایک ہور جگہ ساں۔ تے ادھر ماشاءاللہ نصیر بھائی، جی جی۔ کیسے مزاج ہیں آپ کے؟ بہت اچھے ہیں۔ شاداب بھائی، آپ کیسے ہیں؟ اے جناب، ٹائم ضائع کرنے واسطے ساڑے کول تھوڑا لوئی چ وی ہو، تساں دسنے سارے نے ہو۔ جی جی، یہ جی شاداب صاحب ماشاءاللہ۔ اور اج ساڑی پلاننگ ہے جناب گجریلا بنانے نی۔ اساں لگ رہا پلان کامیاب ہوئی جائے۔ مارنا نہیں بالکل جناب، اے ساڑے بڑے لاڈلے نے بھائی۔ اور مثلاً ناساں بھنیاں ساں کچھ دھیاڑے پہلے آلے موٹر سائیکل سٹی تے۔ اور اے کوئی لوکیشن ہے جی ساڑی، تے اساں اتھے اج بنانا گجریلا۔ چولہا وغیرہ اساں تیار کری چھوڑیا آ۔ تے واہ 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 واہ۔ او سارے بھانڈے بھرن لگے، او کیا کرنے یرا؟ گجریلا خالی تساں گاجراں نہیں توڑنیاں۔ اے تہاڑے ہتھاں نی میل ہے۔ پانی بہت جناب والا حصہ وچ تے اس نے تھوڑا جہا مقدار ہی پانی بہت تے رکھی چھوڑو۔ انڈے وچ ڈبن وی نہ ہوئے، اجے ترنے ہی رہن دا پتہ والن جان۔ تے اگ نصیر صاحب بالی چھوڑی ہے ماشاءاللہ۔ اے جس مکان نے اساں باہر بیٹھے ہاں، اے غالباً آئی تھنک کوئی مغلیہ دور تھی بعد نا ہے، مغلیہ دور ہن ختم ہوئی گیا۔ تساں کون ہو؟ مسلمان ہو؟ اچھا، ٹھیک ہے جی۔ تے اے جناب والا بہت ہی پرانا، غالباً 70، 80 سال پرانا تقریباً اے مکان ہے۔ کتنے ہوندے؟ شاباش، اے پو جائے وچے سٹی اڑو ہی والن جائے۔ درجن، آدھا درجن۔ آدھا درجن پو ہوندا ہے۔ آدھا درجن انڈے۔ پھر بھائی جی، کیا بھائی نے؟ کیا بھائی نے؟ انڈے وچ نہ لگے نا، ترتیب نہ لگنا، انہاں ککڑی پالن لگے۔ 5 کلو پو ہے نا، انڈے وچ چھ۔ شاباش، شاباش۔ یہ بعد شاپر ضرورت ہی ہونی ہے، پتہ ہے؟ نہ، نہ، اس کا ہونی وقت ہی اس شاباش۔ مطابق۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویری گڈ، ویری گڈ۔ ادھر جناب اساں نال گاجراں چھلیاں لے۔ اس وقت جناب اساں گاجراں نا، اے کنی آئے ہو؟ یا او شاباش۔ اے گین، اے جم والے نے ہاتھ نے۔ اے شاباش۔ بہت کچھ اساں تساں کی بہت بڑا انعام پیش کرنے ادھر چھو۔ تے کچھ مڑی گل پھکی گئی۔ او میں کہتا ڈوڈی جی رکھی تھی، کدھر گئی ہے؟ میں پچھی انسان۔ اے لو جناب۔ اوئے بو نکی ہے۔ تساں کیڑی کمائی کیتی ہے؟ جگ کوئی نہیں آندا ہے نا۔ جناب، اس وقت شہزاد صاحب چیک کرو۔ اساں جناب انہاں کی ہن کٹی رہے ہیں صحیح کہتا، نکی نکی بالکل بریک، تاکہ گلسن سوکھیاں پھر۔ ماشاءاللہ، نصیر صاحب کی بھیجا سی مونگ پھلی تے بادام۔ یہ بادام ہے جناب۔ یہ کیا ہے؟ یہ بادام ہے۔ مطلب اتنا خرچہ تو اکٹھا کری اڑیا۔ بڑا ہی کالی پینے، تھو بے ہوش ہونا کوئی نہیں، تے کوئی مونگ پھلی۔ مونگ پھلی تے چلو خیر، اے وی اٹھ دانے گھنی آئے ہو، لیکن بادام تے اے جے نہ مکے تے۔ اتنے بادام نہیں کھائی نا، گرمی ہوئی جانی ہے بندے کی۔ ہن چھلو ہوئی نا کہ شاباش۔ اتھا کو تے بٹے سیدھے پدرے کری گھنو۔ بیاہ دا سوہنی اگ وی سی گی نے۔ بادام میں سنبھالتا رکھاں۔ قیمتی چیز ہے کافی۔ اساں گاجراں وغیرہ بالکل صحیح ملیا میٹ کری اڑیاں۔ نال جھکڑ آئی ہے۔ دعا کرو بارش وی اچھے کسے پاسوں۔ اے کوئی تقریباً اساں نی کڑاہی جیہڑا ٹھیک ٹھاک قسم نی رچن گئی ہے۔ بندے اساں ترے آں تے کوئی اساں اتنے بندیاں نی یہ کڑاہی بنائی چھوڑی ہے۔ پھر بھائی اگ تیار ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ آئی جو جی ہن بالکل اساں اس کی رکھنے ہیں چولہے دے اتے۔ یہ برابر ہے؟ برابر ہے جناب۔ ہن اس نا اساں نالو نال تھوڑا ویٹ کرنے آں، کو پانی سکنے نا۔ اس نا اپنا جناب نصیر صاحب اپنا گاجراں نا پانی ہونا، تھوڑی دیر بعد پانی چھوڑسن۔ اچھا، اچھا۔ پھر وہ سکسی، پھر اگلی گل ہوسی۔ ٹھیک ہے جی۔ جناب اساں ہن اس نے تھوڑی چینی ایڈ کری کنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساری نہ پائی اوڑے آں؟ ساریاں پانی پیسن نصیر صاحب، تقریباً یہ اساں کی ادھا کلو تے زیادہ پانی پیسی۔ آئی ادھا کلو ہے۔ یہ جناب کلو ہے۔ کلو ہے؟ جی۔ نال چاہ بھی بناساں نا، تھوڑی رہن دینا۔ یہ جناب اساں چینی ایڈ کر چھوڑی ہے۔ ہن یہ پانی نال نال تھوڑا سکسی، نال اساں اس کی مکس کر لینے ہیں۔ لانے لانے کڑاہی نہیں پٹھی کرنی۔ اللہ کرے مطلب نہ ہی ہوئے، لیکن آثار دس رہے۔ چنگے ماڑے ٹیمے نا پتہ کونی ہونا، اس مارے تیار رہے، ہوٹل ہے پوری روٹی اساں کھائی سکنے ہاں۔ آپشن تھیا۔ بالکل جی، اساں اس وچ پانی وغیرہ تے سکائی گھندا آیا، تے ہن اساں اس نے بس دودھ، تقریباً کلو دودھ اساں اس نے وچ ایڈ کری اوڑساں۔ پھر اس کے بعد اس کی پھر ایک دفعہ اچھے طریقے نال پکاساں۔ کھویا ساڑے کول موجود نہیں ہے، اس نی جگہ اساں دودھ استعمال کری رہے ہاں۔ ویسے تے دودھ ہے نا وی کھویا بنی جانا، پر اس کی بھی کافی ٹائم لگی جانا ہے۔ اساں کول اتنا زیادہ ٹائم ہے نہیں ہے۔ سو اساں اس نے وچ کلو تقریباً دودھ ایڈ کری گھندا ہے۔ تقریباً اساں اے 5 کلو ساڑے کول گاجراں سن، اساں تقریباً 4 کلو کٹیاں، کلو اساں رہن دتیاں سن، مطلب پھر کدرے چاول شاول اساں بنا تے پھر کدرے مطلب اس نے وچ ایڈ کری گھنساں۔ ہن اس کی اچھے طریقے نال مکس کرساں تے پھر دودھ کی اس نے وچ صحیح طریقے نال پکائی گھنساں۔ بس ٹھیک ہے۔ باقی جیہڑا بیا وہ کافی ہے۔ کدوں بیا جی؟ اگلے سال بیا سی۔ اے تھوڑا جہا ہوئی گیا۔ ساریاں گلاں لگی گیا نا۔ اے لگنا ذرا تھوڑا لیٹ کری گیو ویڈیو نے چکراں چ۔ ڈالیں جی ڈالیں، وہ ڈالو کھلا، میوے کھلے ڈالو۔ مسئلہ ہی کوئی نہیں جناب، کیا کرنی؟ صرف پلانا اساں میوے نہیں دیوانے بیٹھے ہونے ہیں۔ ہاں ہاں ہاں، ہائے ہائے ہائے، اے ہے جی، اساں مونگ پھلی ایڈ کری اوڑی ہے، ہن اس کی مکس کرنے آں۔ میوے ساڑے کول اڈے زیادہ ہے کونی۔ سب اس چولہے پر ٹیبے میں منہ وے سڑے۔ شاداب بھائی۔ جی بھائی۔ اس نے مشک پڑا اس نے جو۔ کس نے؟ آئی گیا نا؟ اس پلیٹ ہے جی۔ ہوئی گیا۔ اس نے وچ اے پئی گیا۔ بالکل جی، ساڑا گجریلا جیہڑا وہ ریڈی ہوئی گیا ہے۔ ہن اساں اس کی ڈش آؤٹ کرنے آں ایڈی بڑی پاتری وچ، کیونکہ اساں کول اتھا ہور کوئی چیز اس وقت ہے نہیں۔ کلر اچھا دیتا سی۔ کلر تو ذرا اچھا ہی دیسی انشاءاللہ۔ بالکل جی، اس وقت پئی گیا رات ہے، کیونکہ دن کی اساں گجریلا اساں ادھا ہی رہیا سی۔ وعلیکم السلام۔ اٹھ گیا۔ ہن اس کی چائی کھڑو۔ اس نے پر کیا لائی چٹا چٹا؟ جناب والا، اس نے پر لایا اساں کھویا۔ سارا لائی اڑی۔ نہیں، سارا نہیں لایا، آئی تھنک تھوڑا بچی گیا ہے۔ انڈا جا۔ یہ انڈا ایک دیسی انڈا ہے جناب۔ دیہاڑی یہ فارمی انڈے سو چنی تے کھائی گئے سو نا۔ یہ دیسی انڈا ہے۔ اللہ چل میں اس کی گرم کری۔ جی، جی، صحیح، اچھے طریقے نال گرم کرنا، ڈونگا مڑا بچائی نے۔ 15 منٹ ٹھیک ہے۔ او خدا دے بندے، او 5 منٹ ہی ہوئی جانا یار۔ یار ڈونگا دوا ہی نہ ہے، پلاسٹک جی نا۔ ہور کا ربڑا نہیں ہونا بھائی۔ اسے وہ لوہی نہ رکھی نا وچ۔ اے چمچا اتھے چھوڑی جو جناب والا، اے چمچا نہ اس مائیکرو ویو رکھی ہوئی، مہربانی ہوسی۔ چمچا نہیں گرم کرانا۔ انہاں میں ویاں سب کو گرم ہوئے بعد وچ۔ بالکل جی، ساڑی چاہ بھی آئی گئی ہے۔ ادھر ساڑے کول ترے کپ چاہ آئی گیا اور نال ادھر گجریلا۔ نصیر بھائی، تساں ٹرائی کرو نا۔ تے پھر دسو کہ کیسا بنتا ہے۔ تساں اے ایک پاسے اللہ تعالیٰ دا کری اڑے۔ چلو۔ موسم بڑے بندے ہو نا۔ چلو ہے تانوں۔ دو چمچے نہ کھاساں۔ ایک ہی بہت سی ماڑے سے دو چمچے نہ۔ تو شاداب صاحب، ہیلو۔ چنگی بھلی میں عزت دینا سو کہ پرسوں راس نہیں۔ یا پیرو شاہ والے۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ہن نائس ہے۔ ہن نائس ہے۔ پہلے کیا صرف فرق سی؟ پہلے تھوڑا فرق سی۔ کوئی نہ۔ بسم اللہ الرحمن، ماڑا یرا مناسب جی، ماڑے کول چنی پتہ ہی نہیں، کھان نہیں ہونا اس طرح۔ یہ کیا جناب، دو پلیٹاں دتیاں نے نا، او چاؤ نا دوسری پلیٹ وی۔ تساں کی میں بائی دینا اپنے پیارے پیارے کنوارے ہتھاں نال، بالکل شدید سنگل نے ہتھاں نال تساں بائی دینا۔ یرا ملو تھلے نہ جا، یرا اپروں اپروں۔ جناب والا، جتنا تساں نیچے جدھر کھاسو نا، اتنی زیادہ ٹیسٹ بنسی۔ بن سڑکا نہ بھیا۔ نیچے بے کھاسو۔ میں ہن اس بس ایہی چیز ہونی ہے۔ چلو بس میں دیہاڑی وی سانٹڑے جے کھائی گئے سو اپروں تے بچیا پچھا خالی گاجراں نا جلوس ہی سی۔ ہاں جی شداب صاحب، کیا سمجھنے ہو پھر؟ کوئی نہیں جی، بڑا سمجھ رہے ہیں۔ کیڑی کیڑی شداب صاحب؟ پہلے دعا عزت دینے کو دین دے، مہربانی کرو۔ صحیح ماں، اس نے آخنا۔